What؟ Secret، secret، اوه، تخيل secret. لا، secret مستحيل. يا لا، مستحيل مستحيل. 800 مليون، 800 مليون. Yo، السلام عليكم، كيفكم؟ ان شاء الله تكونوا بخير. طبعا يا اخوان، اليوم الجزء الرابع من map السرقة. طبعا يا اخوان، هاي الحلقة راح تكون باذن الله من افضل الحلقات. ليش يا اخوان؟ لانه اليوم يا اخوان راح نلعب حدث اللاكرتات. فيا اخوان، اليوم راح يصير كل اشي عندنا لاكرات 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 لاكرات. يا اخوان، باذن الله راح يطلع لنا لاكرتات، secret، كل اشي حرفيا. فيا اخوان، قبل ما نبدا لا تنسوا تحطوا like واشتراك والامور هاي وتزبطوني يعني. وبس يا اخوان، ما اطول عليكم، خش على الفيديو. طيب يا اخوان، زي ما انتم شايفين الحدث طويل له دقيقة، اقسم بالله عالم متحمس. حدث اللاكرات يا اخوان، البيت كله راح يتعبى لاكرات حرفيا. طبعا يا اخوان، في هذا الحدث الصراحة كثير متحمس له. هذا باذن الله يا اخوان راح اصور لكم عليه فيديو. هذا الحدث نار، تقريبا بعد 4 ايام. صح يا اخوان، اليوم راح ادمج باذن الله، بس ايش راح ادمج الله اعلم. واخوان، صح في عندنا كود تبع الدمج. بسم الله، الحدث بدا يا اخوان، بسم الله. شوف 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 كيف، والله يا اخوان شكل الحدث اسطوري. اعطونا لاكرات ما تطلع، بس ما يا اخوان المليونين وهذا ما راح نشتريهم لاكرات. والله يا اخوان لازم نبيع اشياء قوية، لازم نخاطر يا اخوان. كل شوي قاعد بيطلع لاكرات. 19 دقيقة الحدث، مدة الحدث والله نار. كرنفال ودريمي وكل شيء صار يطلع. ايش رايكم ادمج من هسه؟ يلا والله قدام، بس ايش ادمج؟ المشكلة عندي اربع brainrot، هذول ادمجهم، اللي هو هذا وهذا وهذا وهذا. ايش رايكم؟ حلو هيك، انا والله راضي، عادي عادي. طبعا يا اخوان، حاليا بدنا ندمج. والله يا اخوان تطلع الكرتات بالهبل، بس بدنا 20 مليون، مليونين ولا شيء. الكرت كم؟ يا رب شيء قوي يا رب. Brainrot 20 مليون، حلو. خليني يا اخوان ندمج بسرعة نلحق. طيب، هذا يا هذا يا هذا الذهبي متايو، هذا ايش اسمه؟ كمان واحد لازم. طيب، انا موافق. وين راح؟ راح، صح راح. يلا يلا، عادي يا اخوان، هي قاعدة تطلع اشياء قوية لسه. مليونين ترى حلو. شفت يا اخوان؟ على طول لكرتات بالهبل، بس يا اخوان بدنا لكرتات يعني مطورة شوي. طبعا يا اخوان، هاي بدها ساعة تقريبا، فانا ايش بسوي يا اخوان؟ بحط الكود، خلاص تشوف طلع. يا رب يكون الكود شغال. طيب، 9452، صح؟ حلو، ready يا اخوان، بس ما راح نفتحها هسه، راح نفتحها كمان شوي، لانه اخوان هسه يعني مولع كثير. يا اخوان، بدنا secret، بدنا لكرات secret. شوفوا يا اخوان، والله نص راح اللي عندي. كان في شيء قوي انا شكلي هذا، والله دمجت كثير اشياء انا. والله عادي عادي، مش مشكلة يا اخوان. ال 20 مليون راح نشتريهم مع بيض، بس يا اخوان 20 مليون فوق مليونين شو بدنا فيه؟ ما راح يطلعني شيء قوي. والله يا اخوان قاعد تطلع اشياء قوية. حلو الكرات، يا رب secret، يا رب secret، يا رب. Brainrot، اشتري اشتري يا اخوان. والله حظ نار، يعني 20 مليون ترى مش هين، و brainrot كمان، يعني ايش كويس صراحة. بس يا رب يا اخوان يكون حظنا فيهم قوي كثير. طيب يا اخوان، حان الوقت ال brainrot machine. واحد، اثنين، ثلاث. يا رب ايش قوي، يا رب نعوض على الاحترام كله مثلا. شيل حبيبي، يا رب ايش قوي. بحس يا اخوان ان خطرنا يعني قوي. لا، قوي قوي، ما بدي اقول مش قوي. اخوان، قولوا لي هذا السيو، هذا نادر ترى، هو اول مرة بشوفه، شكله اخوان نادر. اصبر، هذا طلع مليون، هذا طلع مليون. اصبر، يعني قد هذا، وين قد هذا تقريبا. كيف عليه secret؟ وين يا اخوان؟ شكله تطوير هاي الايكيا قوية والله. ايكيا ولا اديداس اكبر؟ ايش دخل؟ يلا، بدنا الكرتات يا اخوان، من كثر قاعد بيطلع الكرتات مش ملحق، قاعد تروح علي كرتات كثير. بس يا اخوان اغلبهم مليونين، يعني الكرتات يا سيدي مش القططات. حلو، يلا يا رب مليونين. يا اخوان، بتجي تطورت اشياء خرا، والله التصويرات تيجي اشياء خرا كثير الصراحة. الحدث قوي يا اخوان، بس لحد الان ما طلع لنا secret، واحنا بدنا secret يعني. شوف شوف يا اخوان، جبنا هذول الثلاث، اشي اسطوري صراحة، كثير راضي. اخوان، تسألوني يا زيد ليش يعني دمجت؟ يا اخوان، في اشياء عندي يعني كانت عادية، بنفس الوقت بدي مساحة، فيا اخوان يعني كثير اضطريت اني ادمجهم. بس يا اخوان، باذن الله الحلقة الجاية راح نبلش بال rebirth ات. انا يا اخوان بطلت اعمل، بس اول حلقة عملت rebirth ات حرفيا. بس يا اخوان، ال rebirth ات يعني بدا شوي غلبة، فباذن الله بالحلقة الجاية راح ادبر لي واحد العب معاه وخلص، كل شيء بيصير تمام. يا اخوان، عندنا لفة. بسم الله يا اخوان، لف يا رب، يعني بدنا شيء قوي. تخيل يا اخوان طلعنا هذا الكرت. يلا بسم الله، واحد، اثنين، ثلاثة. يا رب حظنا يكون حلو يا رب. بسم الله، 10 مليون. والله عادي يا رجال، كويس. 20 مليون حتى، مش 10 مليون. والله كويس. يا اخوان، صح، الاكواد في كودين يا اخوان، راح اجربهم، بس يا رب يا اخوان يكونوا صح، يا رب يكونوا صح. اخوان، بتطلع حلو كرت. بسم الله، يا سلام يا سلام، ول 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 ول، والله اسطوري. اخوان، صار عندنا ثلاثة منه، مش طبيعي والله. والله اني طماع، بس بدنا secret. حتى كرتات بدون secret واحد هو واحد يعني. حلو الكرت، 20 مليون. راح اشتري، راح اشتري. بس اخوان، اتوقع ما عندي مساحة، صح؟ شوف، والله عندي مساحة والله. okay، هذا هان. حلو كمان الكرت. يا رب secret، يا رب. جالكسي، يا سلام، جالكسي. واخيرا واخيرا اشعالات تصوير اسطورية. بعدني يا حبيبي، بيلي بيلي. هذا ايش اسمه يا اخي؟ مش وقت ال lag يا اخي. sell sell، بسرعة بسرعة. ولد ولد، تعال تعال تعال، الجالكسي الاسطوري، تعال تعال تعال. هذا اخوان، تتذكروا بأولية الحلقة لما راح علينا؟ تعال يا حبيبي تعال. يو، هذا كمان قوي، توتو سهور. بس لا لا، ما راح اشتري، ما راح اشتري. اخوان، فجر الحظ، صرت اشياء قوية والله. اخوان، اعتذر على الصوت العالي يعني، بس مضطر يعني. صح اني قلت انه الصوت ما راح يكون عالي، بس لا، راح يكون عالي. طلع لي جلاكسي. جلاكسي ولا كتكات؟ يعني جلاكسي بيساوي هذا secret. يلا، بدي اسمع كلمة lucky rot. هاي يكون عليك الوان secret ويك متفجر متفجر بالا lucky rot. تحذير: اذا انت لابس السماعة فشيلها وحطها في الزبالة. حلو، lucky rot، secret secret. اوه، تعال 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 حبيبي. انا 5 مليون جالكسي secret. والله يا اخوان، شكله رد علي. قبل شوي كنت احكي I need secret، I need secret، please، lucky rot secret. ما بيع اي شيء واحد صراحة، مضطر. sell. تعال تعال يا secret، كمان secret. صار معانا full secret ات حرفيا. تعال تعال، بدي اشوفك ال secret، تعال. اخوان، لازم نبيع شيء. بيع لي هذا فاكا ساتورنو ساتورنيتا. اخوان، secret طلع لنا جالكسي. والله اخوان، صار عندنا الكرتات بالهبل. صار الحدث 4 دقايق وانتي، والله حرام. بس اخوان، طلع لنا secret. شوف شوف، واحد، اثنين، ثلاثة، أربعة وخمسة. لا، مش طبيعي، مش طبيعي. يلا، بنسمع كمان مرة lucky rot. يلا، قرب ينتهي الحدث. lucky rot secret please. لا، انتهى الحدث. 40، 49، 39، 38. أنا حزين جدا، بس إخوان، ما تحزنوا لأنه لسه في كواد، فيعني بإذن الله الحلقة ما انتهت ولسه ظل يا إخوان نفتحهم. طلع لنا secret وبأربع بريم. هذا صح ولا جلاكسي؟ جلاكسي، ريت والله الودريم. يلا، نحن نفارق الحدث. يا الله، رجعنا للحياة الطبيعية. طيب يا اخوان، هسه يا اخوان نكتب الكواد، هم كلهم كودين على بعضهم. يا رب اخوان يطلعوا حقيقيين، يا رب ما ينسى. بسم الله الرحمن الرحيم. حلو، brain rot، lucky rot، حلو. والله يا اخوان، الكود اسطوري جاب وقته. والله الحمد لله فتحت هذا فيديو. حلو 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 حلو، الحمد لله يا اخوان. اول كود طلع اسطوري وطلعتوا ما بتكذبوا علي. الكود الثاني 647 1. بسم الله يا رب. غلط يا اخوان. هسه راح ننتظر عبل ما يفتح ال lucky rot عشان نفتحهم يا اخوان. والله متحمس. طيب يا اخوان، ضايل brain rot كم ثانية؟ حلو. طيب يا اخوان، 15 ثانية، 14، 13، 12، 10، 5، 4. يا رب ايش اسطوري يا رب. حلو حلو، brain rot، brain rot. يا رب يا رب ايش قوي يا رب، قوي قوي. بس هسه ايش نبيع؟ ايش نبيع؟ والله مش عارف. انا مساحة؟ لا والله مش مساحة. كم حقه هذا؟ شوف يا اخوان ايش تسوي. هذا كم حقه؟ حقه 25 مليون، بيطلع 100,000. هذا كم بيطلع؟ لا لا، بيطلع 100,000 بس. سريلك حبيبي، بس طلع 100,000 أو طلع 900,000، كنت أبيعه هسه. أحا، أصبر، هذا كم بيطلع؟ 900,000. فكرته بيطلع 100,000، يعني قد هذا وهذا وزي ال secret أقوى. والله اقوى من هذا ال secret، حتى هسه انتبهت انا والله. طيب يا اخوان، حان الوقت انه نفتح ال lucky رتات. زي ما انتم شايفين، كل ال lucky رتات يا اخوان جاهز انه يا اخوان نفتحها، ويا رب يطلع لنا اشياء قوية يا رب. طبعا يا اخوان، زي ما انتم شايفين، واحد، اثنين، ثلاثة، أربعة، خمسة، والسادس عندنا ال galaxy. والله مش طبيعي. طيب يا اخوان، بسم الله، نبدأ من اول واحد هان. بسم الله، واحد، اثنين، ثلاث. يا اخي قبل ما بتطلع انت خلص، شو بدك يا حبيبي؟ قوي، 25 مليون. ها، بس بدنا شيء حبيبي. شو باقي اسطورة يا حبيبي؟ حل عني يا رب يطلع هانا كمان. يلا، بسم الله. تهبل علي انت؟ شيء طلع ثلاثة صار عندي منه. والله هذا بيطلع من هذا، راح اقفل الفيديو واهرب. يلا حبيبي، شو كل الكرتات طلعت هذا؟ تخيل ال secret، ال secret مستحيل. لا، مستحيل، مستحيل! 800 مليون، 800 مليون! اقوى، اقوى من هذا، اقوى من هذا، اقوى هذا، اقوى واحد صار عندي اخوان. مستحيل! ترتن تربتن. صح يا اخوان، طلع ان هذا زبال وهذا زبال وهذا زبال وهذا زبال، بس اخوان طلع لنا شيء قوي، طلع لنا. طلع، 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 طلع 4 مليون حبيبي، اقوى واحد من هذول حبيبي. يلا استنى الساحة، انت اعمل حالك قوي. طيب يا اخوان، ظل عندنا ال galaxy اللي فوق الاسطوري. بسم الله، واحد، اثنين، ثلاث. حلو، كويس، 10 مليون، بس طلع اكثر من الزبالة تحت. الحمد لله ما طلع لي الزبالة هذا الخرا. طلع، طلع، كيف شكله؟ طيب يا اخوان، الى هنا وصلنا لنهاية الفيديو. طلع لنا كثير اشياء اسطورية. secret واحد طبعا كثير اسطوري طلع يا اخوان، اقوى واحد صار عندنا، وطلع عندنا هذا الزبال وهذا زبال وهذا زبال وهذا. بس يا اخوان، اتمنى يعني اذا انتم يا اخوان استمتعتوا بالفيديو، لا تنسوا تحطوا like واشتراك يا اخي. كل الفيديوهات 9000 مشاهدات، 10,000، بس 100 واحد يعني يحط like. هي كويس الحمد لله، كثير عجباني فيديوهات ما كانت هيك ابدا. بس يا اخوان، بدنا يعني نحط like. اغلب اللي بيشاهدوا الفيديو ما بحطوا like، ليش؟ شو ايش اللي منعك ما تحط like؟ كلها كم زر يا حبيبي ترى، بس هيك. ها، خلص، انتهى، سلام لي.